ڪجاڙو راڻا. هن کي رک ته سهي. ڪجاڙو. هاڻي ته خوش آهين نه؟ اي هائو هائو آئون جام خوش آهيان. مائٽن ڏو ٿي آئين تڏهن ويهه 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 مائٽن ڏو ٿي آئين تڏهن خوش آهين. اي هائو راڻا اي مون کي جام خوشي ٿي آهي. منهنجو ته اصل صفا مٿو ڪچو ڪري ڇڏيو هئي. مٿو ئي کائي ڇڏيو هئي مائٽن ڏي وڃان ابا وارن ڏي وڃان. اي بس راڻا بس اي توهه جي وڏي مهرباني. هائو تون ته پنهنجي مائٽن ۾ ڏاڍي خوش هئينء جو اڄ به خوش ٿي نظر اچين. مون کان پڇيو اٿئي؟ آئون هتي اڪيلو ڪهڙي زندگي گذاري رهيو هوس. اي هائو، اي مون کي خبر آهي ته تو مون کي جام ياد ڪيو هوندو. ۽ تو؟ تو ته مون کي ياد ئي ڪونه ڪيو هوندو. اي راڻا، اي مون به توکي جام ياد ڪيو آهي. اي اها ڳالهه هاڻي مون ئي ته ڪئي آهي. تنهنجي چهري مون لڳي ٿو ته تون ڪوڙ ٿي ڳالهائين. اي نه نه راڻا، اي هي ڪوڙ ڪينهي. اي تون ڀلي موهن جي دل کان پڇي ڏس. اي دل کان وري ڪيئن پڇبو آهي؟ اي راڻا، اي دل جي ڌڪ ڌڪ منجهان محسوس ڪبو آهي. اي توکي ته هي به خبر ڪينهي.